قال رب ارجعون لعلی اعمل صالحا فيما تركت۔ كلا انها كلمة هو قائلها۔ انها كلمة هو قائلها ومن ورائهم برزخ الى يوم يبعثون۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ جی بلوچ راج ءِ سولیں بچ ءُ شاہی تبیں مات ءُ گہار ءُ مئے چک ءُ اولاد۔ فرمان کہ اے کافر ءُ اے مشرک ءُ اے شیطان ءُ شیطانی عمل ہمے پیم روان، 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 تاکہ اذا جاء احدهم الموت، تا ہما دمانے کہ موت ءِ وقت ءُ فرصت ءُ لمحہ بیت۔ موت کہ اہت نوں، دگہ دستی نہ رسی پہ راہے ءُ پہ جاہے ءُ پہ کارے۔ نوں کہ موت ءِ دمان کیت گڑا چی گوشی؟ سبحان۔ رب ارجعون۔ او منی پروردگار، منا پدا زندگی ءِ تہا دیم دے، منا موت مہ دے، منا مکش۔ تو منا زندگی ءِ موقع بدے، لعلی اعمل صالحا، لعلی اعمل صالحا فیما ترکت۔ رب ارجعونی، او منی پروردگار، منا پدا بر تریں، منا زندگی ءِ طرفا پدا بر تریں، زندگی بدے منا۔ اے بری وہ من ہچی کرت نہ کو، لیکن نوں کناں، نوں منا توبہ ایں، نیکین کناں، حرام نہ وراں، شرک نہ کناں، کفر نہ کناں، ظلم نہ کناں، تئی مخلوقا مصیبتانی تہا دور نہ دیاں، تئی دین ءِ سربلندی ءِ خاطرا وتی جان ءُ ساہ ءُ مالا ندر کناں۔ تو منا زندہ بر، پدا بر ترے منا زندگی ءِ گورا۔ رب ارجعون، منا پدا زندگی ءِ گورا یا اللہ بیرہ بدے، بر ترے۔ فرمانے کن نا، کلا۔ ہچبر اے نوبت نہ۔ اے تمنا ءُ اے آرزو ءُ توقعات ہچبر وتی دیما میار کہ تو روئے تا موت ءِ کرودگ ءِ لمبا چمودا پدا زندگ بر ترے۔ نہ، اے امید مکش۔ نوں پشکپ دومی تئی اے خبر کہ لعلی اعمل صالحا فیما ترکت۔ گوستگیں دور ءُ زمانگاں من نیکیں کارے ءُ چیزے و نہ کو، بلے نون کناں؟ نہ، نہ۔ انہا کلمۃ ہو قائلہا۔ اے ہنچیں ہبرے کہ کنتے ءُ رو۔ دگہ جا فرمانے، ولو ردوا لعادوا الی ما نہوا عنہ۔ ولو ردوا، اگر آیانا، و ما دیستہ پہ چمان وت، ما ہر یکی وتی جندار ہم بلکہ دیستہ، گندیں وترا۔ مثلاً، اے معمولی ہبرے، یک سکیں سلیں شدتیں مرضی تہا کپت کسے، دکتراں گو اگر سگریٹ ءُ سیگارا یلہ نہ دی، میرے گوشی در یلہ، یلہ، یلہ۔ اب سالے کپی یلہ دا، سالے اب شر پدا گڑاش۔ حالانکہ چیکہ دردی کشے تو چہ یک بلاہیں مصیبتی رکھت۔ ہمے پیمیں حال۔ نشہ یا نہ پچار۔ برو علاج کن، دوا کن، درمان کن، قربانی بدے، وت ہم فریاد کن کہ مارا علاج بکنے۔ علاج کو، تیار کو، برابر کو، پدا آؤ، پدا ماہی بعد بچارے، پدا بانڈوی چیرا چیر تر۔ ومن ورائهم برزخ الى يوم يبعثون۔ اشانی پشتا دگہ یک زندگی ء درپیشیں آیانا چہ قیامتا و پیسر، چہ قیامت آیگا و پیسر، چہ ای موتا و رند، یک زندگی تہایاں کہ ای نام برزخ و تاکہ قیامت نہ بوتا، ہمیں برزخی زندگی تہا با۔ قیامت کہ بی، گڑا چہ آیاں اے سلسلہ ختم بیت، پاد کنگ بنت و حساب کتاب گرگ بنت و نیکینا پہ نیکی و بدینا پہ بدی۔ دیمتر آیتانی تہا انشاءاللہ گیشتر گندیں۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔